خانو دا یو مرگرے خوئے ناکام شو اس بل مرگرے راگے آگا اس گزار کئیں خدا مرگرے دا مخکینی مرگرے نہ خطرناک تے مخکینی مرگرے نہ خطرناک تے زکا چھ دا دا عالم پجامہ کے عالم پجامہ کے دا کفر مرگرتیا کئی دا عالم پجامہ کے دا کفر مرگرتیا کئی دا دا آغا وقت وفاقی وزیر دے دا مذہبی چارو سنام ایوا کوسر نیازی اغت سوائی اغوائی مفتی صاحب چھ دا دا مرزا غلام قادیانی دا ملعون پلت تے او دا پلت نام چھ دا اغا آئین کے ملکی آئین یو مقدس دستور دے دا با پی ناپاکشی گزار دے کنا خو پتہ وطہ نشتا چھپا مقابل کے سوک ناستے اللہ اکبر پتہ وطہ نشتا چھپا مقابل کے دا علوم نبوی وارث ناستے محدث ناستے فقیح ناستے مجاہد ناستے فرمائی وطہ حضرت مفتی صاحب دا پلیت نامے سرا دا پلیت نامے سرا آئین ناپاک کی گی زکا چھ پا دنیا کے ٹولنا مقدس ترین کتاب چھ دے اگر دا اللہ کلام قرآن مجید دے او پا قرآن مجید کے دا شیطان و دا فرعون نام موجود دا نا دا بس تشریف کیے گئے دی دمازی گر وقت نیز دے دی کینی نو حضرت مولانا مفتی محمود رحمہ اللہ اخپل دے جواب سر دا خبر ثابت اکڑا چے مونگ نا اخپل سبق ہیرو مونگ نا اخپل سبق ہیرو نبیا ناچارا چکلا ایس پاتی نشو دا عبارتو لکلشا چی مرزا غلام قادیانی او دا غمنون کی چی دی دا دا دائر اسلام نا خارج دی او غیر مسلم اقلیت دی غیر مسلم اقلیت دی مٹو دستخط اوکا سمطلب چی دا عبارت دے اولی کلیشی او دین پت سے سوکڑل دین پس راوی وائی چی مٹو دخفل کرسین پاسے دا او دا فائل چی دے دا سی پا میز باندے راو بغولو باندے پی گئی سمطلب ہاں جی نا نا مانا ہے صدا ہاں جی روی بغو تازو نغمت زبا گیر دے راوائے چولو وی غرزولو راوی بغولو دا مانا سیدہ نو دا فائل دیر غصے سر راو بغولو راوی غرزولو پا میز باندے او دا تکیو کا مفتی صاحب آپ جیتے میں ہارا زندہ باد
बस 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 दा खुतासो द बूटो पर खबर बांधे दुमरा नाराज नहीं उकड़ा राशो गोरा चे हजरत मुफ्ती महमूद रहमहुल्ला दद पर जवाब के सवाई दद पर जवाब के सफर माई दादा अकाबिर उलमाए देवबंद दर्स व तखाई चे इलम सरच दे आगा आजीजी खाई इलम सरच दे आगा आजीजी खाई और द कार निस्बत चे दे अगब अल्लाह तके द कार निस्बत चे दे अगब अल्लाह तके हजरत मुफ्ती से व तो फरमाइल बुट्टो साहब ना मैं जीता ना आप हारे इस्लाम जीता और कुफर हारा